سائين مان جا سهرا ٿر جي سدا ن هون توهان سان مخاطب روپچند ڪمار. هڪ ياد ڪري هڪ درديلي تحرير شامل ڪرتو هلان هي پروگرام ۾. جيڪو لکي موڪلي هي شهر ٻني کان اشوڪ ڪمار. ان پروگرام ۾ شامل هي سراج چانگ. هي تحرير لکي اشوڪ ڪمار شهر ٻني کان. ادا اشوڪ اوهان لکي نانيري يادگار ۾ هي تحرير جيڪو اڄوڪي پروگرام ۾ شامل ڪرتو هلان. اوهان لکيو اي روپچند هن جهان ۾ هڪڙا نوري ٻيا ناري، ٻري جن ٻاري، آئون نه جيندس انڙي. ٻيا دنيا ري مسافر خاني ۾ هزارين انسان آيا ان هزارين انسان هليا گيا. آخري ٽيم رو سفر پورو ڪري راهه رب ري روانا ٿيا. ڪي ياد رهيا ڪي وسري گيا. پر ڪي ڪي اهڙا ماڻهو هئي تا جيڪو هڪ ملٽ ڪوتا وسرين. ان وسارڻ ري ڪتي به ڪوشت ڪران پر هو مور ماڻهو وري ياد آئين تا. اشوڪ اوهان لکيو هي ته روپچند مانجو نانو رامجي جيڪيرو مين ۾ ساهه پساهه اتو هو منا حد کان وڌ ڀاتو اهي ناني تي ادا هون صدقي جان جيڪي ڪڏهن به منا ڏکيو ڏينهن نه ڏيکاريو هو اسان وٽ آتو هون اهي وٽ جاتو انيا ڳوٺ ري گهٽيا ۾ پيو ڦراتو. ان يا ٻني ٻارا ۾ يا مڙها ۾ پيو ڦراتو. ان ڪڏهن ڪڏهن منا شهر به تيڙي جاتو. ان مانجهي ٽوٽل فرماشائين رکتو. سڄي دنيا ڏٺي پر مين ميري مامي جهڙو ماڻهو ڪٿي به ڪونهي ڏٺو. ها روپچند او سٺا ڏينهن اتا او سٺا ڏينهن گذري گيا. ڏکيو وقت اسان تي آيو. ها روپچند مانجو نانو اسان کان وڇڙي هميشه لاء هليو گيو. پر يار روپچند او هر پل منا ياد آئي ٿو. ان هون به سڄو ڏينهن نانا نا روئي پڪاران ٿو. پر يارون اشوڪ ڪمار ناني نا ڪيئن وساران. وري وسڪارا آيا وري ڌرتي نوا ويس پيريا. پلر پاڻي پلٽيا. هاڙي را کيتر پيا جائين. مينهن وسڻ را منظر به موٽي آيا. ها روپچند مدان ۽ موسما وڙي موٽي آئي. اسان جو نانو رامجي هڃا نه آيو. جيڪيرا اسين اڄ پيا انتظار ڪران. سچ ته سڄي دنيا ئي وسري ڳئي، پر هون اها نا ڪڏهن به وساري ڪوتو سگهان. اي آڱڻيو اداس ڏيکي اها نا ڏاڍو ياد ڪران ٿو. بس ادا روپچند لکي نا ڪوڻ ٽاري. او نانا رامجي تون هر پل ياد آئين ٿو. تنائي اشوڪ ٻني شهر ۾ روئي پڪاري ٿو، نانا تنا ڪين وسارسان. جوڳيڙا هن جهان ۾ هڪڙا نوري ٻيا ناري، ٻري جن ٻاري آئون نه جيندس انڙي. اڄ نه اوطاڳين ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيون مون مارين، جيکي جيء کي جيارين. سي لاهوتي لڏي ويا.